تفتاوي تكشو ميديا بزي أفرالي بكل هم عدو يعسينو يسوع اللو لعول السبب علو تفتاوي تكشو ميديا ناي كلو نوحي تفتاوي نفتت ونفحات تفتاوي ناي عبي ناي سليت تفتاوي ناي نعشتي عبي تفتاوي ناي فقري معادي تفتاوي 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 تكشو ميديا يملع كم دق هاجر بقرحنتن أي باراي أب طفعت هزبهم دو خينبعو خيباخيو انت خوينك سبعات يفرم قلت الفاقر ما إلو أبيكم زلو دهايو أي فلتن حمد بالعي سقا سوات وأني بدي مزيوم زلو زيوم كو درجة طريت كواي ماجوي سب كتبلهم زفن فنخا فترات أجن داك دف دولو باروتسي سبنا كتبلهم شي زفن فنخا أنت قال كنت عامتوي سوساي شو عاتت حمد بالعي حمد بالعي مو تاخذ زال هذا أنت حارس سبك موت كله داخل زي بالك حزبغي قحاف ندا بلعي عدم حرا دباتي كوم زي بالك حمد بالعي هجي زياتهم زوم فطرات جاءتهم دق زي كانا مخانهم كابت زوجيني زحمني زحزنني بطعم زي قال عالم مالت بزغونه انقو ادهان مصاخون دق عد تاجاتهم انقو زيوم واي قدامكم كما يوعلوا قدامكم تسفا قبر كله سلام كون كما يحلفكم سلام كنلكم مرحبا كلاتكم كابز لعلكم زنأسكم زعابكم سبرحو سب قربا سب نغو سب مشات سب كل خطا قاد حمصاكم قاد حمصاكم سوري بي جمير لكم اذا ندغفت قدافكم يا ارسنا جمرنا خلنا حدا ولدان كبلكم good job thank you by the way كم لنا مشالو زي بيتشن ملؤ لناكم كتملؤ مبقعكم I'm proud of you guys بتعامي زمسجن بتعامي 500 قال نيرا شحن 683 سنه بصحكم يلا 10 شح ايكونن كالا خنقبر خلنا حنت جن جيجا تقبر الله ابزي سناتيم ገንዘብ ዘእቱ ሰባት አለው please don't ابزي تريو لكم دو مثال زي yes I will chip don't زي yes ዝብል ዘሎ አይኮንኩም ትገብርዎ ሳይን ምስ ገበርኩም no I will share instead በቃ ኣብ ክንዲ ቺፕ ዝገብር ዝኾነ ነዚ እንታይ ዝበሃል ሼር ይኸብሎ ኢልካ ኣብዛ ታሕቲ ዘላ እዛ ሃይላይት ኮይና ዘላ ብጫ whatever ገንዘብ ናብኦም ይዝኣቱ ናብቶም ፔቲሽን and you don't need it ማልያ ደብሎም ሰባት ከምኡ ዝገበሩ ኣለኹም ሓደራ ማለት እዩ እዚኣ ፔቲሽን ምስ ሳይን ምስ ገበርኩም ኣብዚኣ no I will share instead ኣብ ክንዲ ገንዘብ ዝህብሲ ሼር ክገብሩ እየ ማለት እዩ ኣብዚኣ ጣዕ ተብልዋ ሽዑ እንታይ ትገብሩ ትድልኹም ኣብ ፌስቡክ ትድልኹም ኣብ ዋትስኣፕ ነብዕርክትኹም نابدلايكم تدلهم بإيميل نوري برتسدوه تدلهم قبل كوبي تاع عبيلكم حجي ناباهم كسداي ناباهم بزع تاع عبيله ناباهم تاع كبلاي سلازي انسخاتكم كا ساين غيركم شير مبال كيترسعوا حدر زيا within a week 10000 كنمال اخن كلالنا this is a very serious issue مالتي سلكا نسلا صوتا نسلا واتس ايفر زي كونه سيريس توسيدو زلو سلازخونه حدرهم زيا ساين كتغبروا لينك سيدلكم الله خي اب تحتي زي ما لأخم ساين زي قبركم بزي أجركم ساين قبروا أخم زي بيتيشن زي أزي أقداسن أدلاينس لزخونة مالتيو لازم تقدسكم كتفرموا تسفع زي قبر إتا جنزب جن حضرهم جنزب أنت أشمو أيتأتو you don't have to you don't need it أي تقبروا زي أدقاقي من أقرأكم يزلهم جنزب زبالة يتقو تا هايلايت كنا زلا بيتشا نعا أيتأوقوا أفتاتي تادلا إنستيتو زلا نعا أهرموا مالتيو اوكي بسترف كما يتوعلوا كله سلام كون تسفع يزقبر يا بينك جمر بين I don't know بزي يرجع عالم زبحال حما أسب المصينا أدحان أب كندي بقول جمر جن
مليء خالق زعباتاتون سلازلو بتخالق زعباتات مجمار حسنا مثلا بزناي منخاتو له ناي دكتور ابي ابز حلفه غزي مچم اسياس انتاي لو نيرو دكتور ابي تايلو نيرو دا فرح قلا بزح نغرات لو نيرو حقيلو لو ما انتي ناي اب ناي مبل تسعدي ناي كنديو ناي اير شو نيروم ابو بزحات حلفتي عبيت حلفتي ترهيبهم لو زنبرو ابو بزح ملأختو نحليفو قال خاف ملأختها بإساس زمسل مالتيو سلازي اير شو نيرو بايزو سغع سولس تمريت كقصليو زي بقصال زغبرويم سغع سولس زغصليو مالت حجي قنچلا بي خافتي زبولو بناي ايتيو فورمون صبو صبصيبام الله كالون تغرينيا زينا زحونا صبو صبصيبو والله إسياس انتاي نايتنتي ميج 21 حزكم سرفكم صلاعتنا ادب غبرو يم زلوا زلوا حتير ادب غبرو كم زفلت إسياس نزا إيرترا ولا حنتي إنفستا جبرلا وزيد بهات صقاتاتا كله بحقيقو ابانك يقنطمر ولا تي كلاشين كوف نبعلوسي سيكا غواندن بقى ز نورمال تعصافي ناي قدم ناي زمن اني نسو عينت برتي توكسكا 20 ساعات انت حدا تكوسو عليكاسي بقى يرسنكا ጨርቅ ትሕዝ እንዳው ቀናይ ቀደም ይባሓጽሩ يلا ولا زناي 98 سغع 2000 كنا ዝነበረ ክዕሉኻ ከለው እቲ ናይ ኢትዮጵያ ኣብ ነፍስ ወከፍ መስርዕ 2-3 ስናይፐራት ክህልዎም ከሎ ስናይፐር ማለት ኣዝዩ ኣነጻጺሩ ንዝደለየ ዝወቅዕ ማለት እዩ ኣብ ኤርትራ ግን ኣብ ሓይሊ ዶ ወላ ኣብ ገለ ሓንቲ ነራ ከምታት ገለገለም ዝለዋ ባሕቲሩ ኣይገዝ ሱኸማን ካፕቴን ዝተማረኻ ገለ ናይ ጋጣም ኮይኑ ኣብ ኩናት ክንደይ ሰባት ፍኢኻ ደን ዝማረኽካዮም ገለ ካብኡ ዝተመንጠለ ገለገለ እንተዘይ ኮይኑ ሲያስ ነጽዋሩን ኩናት ፍጺሙ ኢንቨስት አይገብርኒ እስከንስማዩ እዚያ ውጭ ያለው አማራጭ ጥፋት ስለሚያስከትል አንዳንዴ የምትስቱ ቆማችሁ የቀራችሁ ወደፊት መራመድ የምትቸገሩ ሱ30 JC10 ወይም ከዚያ ያለፉ ቴክኖሎጂዎች ሲጠሩ ይሄ ደግሞ ምንድነው ብላችሁ ግራም ይገባችሁ አሁንም ሚግ 21 ላይ ያላችሁ ሀገራት ደጋግማችሁ እንድታስቡ የሚያስፈልገው ኢትዮጵያ ትናንትና ላይ የቆመች ሀገር አይደለች። አብየት ትማል ዝቆመት ሀገር አይኮነትን ኢትዮጵያ ሚግ 21 ናይ ቀደም ሲካ ናይ ኦልድን ጣሽም ሒስኩም ናብ ኢሳያስ ወዳማይ ብዙሕ ፈራዕ ኢል ነይሩ እንዲ ኢሳያስ ኣብዚ ኢተፈርሙን ጽቡቅ ገይሮም ጸጭሞም ኣለው ትግርኛውን ቶም አምሃርኛ ላይ ሰምዑ ትግርኛ ለሽከም ጻፍኩም በሐፈሻ ጠቅላይ ሚኒስትሩ ኢሳያስ አፈወርቂን ማንቋሸሽ ኤርትራ ላይ መዛትን ዓላማው ያደረገ ነው የተባለለት ንግግር አድርገዋል። ቆሞ ቀሮች ሚግ 21 ላይ የቀራቸው ሀገራት እያሉ ሲፎክሩም ተሰምቷል። የአስመራው አገዛዝ ደግሞ የውስጥ ቀውሳቸውን መቆጣጠር ሲያቅታቸው እኛን ስም ማጥፋት ላይ ተጠምደዋል ሲል ይገልጻል። የብልጽግናው ፕሬዝዳንት እንኳን በወታደራዊ ትዕይንቶች በኮሪደር ዳርቻዎች ላይም ሲዝቱ ሲሳለቁ ሲያስጠነቅቁና ኢትዮጵያውያንንም ሲያሳቅቁ ነው የሚታወቁት። አሁንም ስለ ጦርነት አሁንም ስለ መግደያ መሳሪያዎቻቸው ብዛት ዛሬም ስለ ልቂት ባወሩበት የአየር ኃይሉ 9ኛ ዓመት መስረታ በዓል ላይ ካነሷቸው ጉዳዮች ውስጥ እያንዳንዱ ኢትዮጵያዊ ህይወት ውድ ነው ያሉበት ይገኝበታል። በቴክኖሎጂ ብዙ ምሽጎች ማፍረስና ውጊያን ማሳጠር ታሳቢ ያደረገ አቅጣጫ እንከተላለን። እያንዳንዱ ኢትዮጵያዊ ውድ ስለሆነ ቴክኖሎጂን በመጠቀም የሰው ህይወት በመቀነስ ሚሊየን ገዳይ መሪም ተብለው ዛሬም በዛው በቀጠሉበት የሀገሪቱ አምራች ዜጋ በፈረቃ ይረግፍ ዘንድ የኢትዮጵያውያንን ሀብት ሁሉ እየተጠቀሙም የሚገኙት ሀገሩንም እንደራሳቸው ባለስልጣን ሌንጮ ባቲ ገለጻ ሞት የተለማመደ ግድያም የማያስደነግጠው ያደረጉ መሪ ይህ ንግግራቸው የሀዘንና የትዝብትም ቢሆን ፈገግ ማስባሉ ግን አይቀርም። በእርግጥ የኢትዮጵያ አየር ኃይል የሚታወሰው ወረራዎችን ለመቀልበስ ሲሰማራና የጸረ ሽብር ዘመቻዎችን ሲያከናውን ነበር። የ85 ዓመት ስራውን በ5 ዓመታት ውስጥ የሰራሁለት ነኝ በሚሉት ጠቅላይ ሚኒስትሩ ዘመን የአየር ኃይሉ ሚናስ ምን ነበር የሚል ጥያቄ ከተነሳ ግን ምላሹ ከሰሞኑ ብልጽግና በስህተት በአየር ጥቃት ፈጅኋቸው ባላቸው የዋግ ኽምራ 40 ሚሊሻ ቤተሰቦች ቤት አለ። የ3ም የ83ም ዓመት ኢትዮጵያን ህይወት ሲነጠቅ ያዩ የተፈናቃይ ካምፕ፣ ጤና ጣቢያ፣ ትምህርት ቤት በዚሁ አየር ኃይል ሲደበደብ የተመለከቱ ዜጎች ዘንድ የአብይ ዘመን አየር ኃይል መልክ ምን እንደሆነ የሚታወቅም ይሆናል።
በእርግጥ ራሱ አገዛዙም ሰማዩ የኛ ነው በሚልበት በዚህ ዘመን ጅቡቲም ሱዳንም ድንበር ተሻግረው ጥቃት ሲያደርሱ ሻዕቢያም ቅኝት አድርጎ ሲመለስ ስላስከበረው የአየር ክልል ሳይሆን በጀግንነት የሚያወራው መቀለ ድረስ ተጉዤ ኢንዱስትሪው እንደመሰስኩት አድዋ ድረስን በርሬ የጨርቃጨርቅ ማምረቻውን አወደምኩት እያለ ነው። እንግዲህ እሱ 27 የጁንታው ኃይል ከባባድ የውጊያ መሳሪያዎቹንና የውጊያ አገልግሎት ሰጪ ማሽነሪዎቹን የሚጠግንበትን የመስፍን ኢንዱስትሪያል ኢንጂነሪንግ ኮምፕሌክስ መቀሌ ድረስ በመሄድ ሙሉ በሙሉ ያወደመ ነው። የጁንታው ኃይል የተለያዩ ወታደራዊ አልባሳትን እያመረተ ለኩይ ተግባሩ ይጠቀምበት የነበረን አልማራ ጨርቃጨርቅና ጋርመንት ፋብሪካ አድዋ ድረስ በመሄድ ከጥቅም ውጪ ያደረጉ ናቸው። የሆነው ሆኖ ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ በ90ኛ ዓመቱ የአየር ኃይሉ ክብረ በዓል ላይ ያዘጋጁት ትርኢት በብዙዎች ዘንድ የቀድሞ የጥፋት አጋራቸው ሻዕቢያ ላይ ያነጣጠረ ተብሎለታል። የሰሜኑ የኢትዮጵያ ሕዝብ ላይ በጋራ ሊዘምቱ ኢሳያስንም ቦታው ድረስ ወስደው ያስጎበኙት የነበረው የቢሾፍቱ መድረክ ላይ አሁን ደግሞ በስም አይጥቀሷቸው እንጂ ኢሳያስን እያንቋሸሹ ኋላ ቀርም እያሉ ዛሬም ሚግ 21 ላይ እየቀሩ ሲሉም ተሰምተዋል። ቆማችሁ የቀራችሁ ወደፊት መራመድ የምትቸገሩ ሱ30 JC10 ወይም ከዚያ ያለፉ ቴክኖሎጂዎች ሲጠሩ ይሄ ደግሞ ምንድነው ብላችሁ ግራ የሚገባችሁ አሁንም ሚግ 21 ላይ ያላችሁ ሀገራት ደጋግማችሁ እንድታስቡ የሚያስፈልገው ኢትዮጵያ ትናንትና ላይ የቆመች ሀገር አይደለችም። ይህ የአብይ አህመድ ንግግር ኢሳያስ አፈወርቂም ስም ሳይጠቅሱ የብልጽግናው መሪዎችን በጥቅሉ ድሮን በዚህ መጣ፣ ድሮን አለን ወዘተ የሚሉ ፈሪ፣ ስስታም፣ ሰነፍ፣ ለማኝ በሚል ከገለጿቸው ከሳምንት በኋላ የተደረገ ነው። ወልፊ ናይ ሱስዓት እዩ፣ ወልፊ ናይ ፈራሃት እዩ፣ ወልፊ ናይ ሰነፋት ካልእ ትርጉም ክህሉ ኣይኽእልን እዩ። ስለምንታይ ሰብ ሻቀል ብዛዕባ ከምዚ ኣመሰለ ኮይና ተኣውጅሎ ድሮናት መጻለዋ ከምዚ መጻ ምን ይዘን ጸንደሎ ተንድሮ ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ በንግግራቸው በስም ያልጠቀሷት ነገር ግን ጎረቤት ያሏትን ሀገር ሶቪየት ሰራሽ ሚግ 21 ላይ የቆመች ብለዋታል። የአስመሩ አገዛዝ ከአዲስ አበባው የጥፋት አጋሩ ጋር የሚነጻጸር የአየር ኃይል አቅም እንደሌለው ብዙዎች የሚገምቱት ነው። እንዲያም ሆኖ 21 ላይ ሳይሆን 27 እና 29 ላይ የደረሱ የጦር ጀቶች ስለመታጠቁ ከዚህ በፊት በተለያዩ አጋጣሚዎች የወጡ መረጃዎች ያሳያሉ። የብልጽግናው ፕሬዝዳንት ግን አየር ኃይሉን እያዘመኑ ያሉት የተሰጠብንን ለማወራረድ ነው ሲሉ ተናግሯል። የራስዋን በየዋህነት በተላላ በአጭር ጊዜ ድል አሳልፋ አትሰጥም። የተሰጠ ካለም ማወራረዷን አትተውም። ከዚህ በፊት በቀይ ባህር ላይ የተሰራው ታሪክ በቅርቡ ይታረማል፣ ከዛም ከተዋጉ አይቀርም አለ ቀይ ባህር ነው እንጂ ሲሉ ተሰምተዋልና አሁንም እናወራረዳለን የሚሉት ይህንኑ እንደሆነም ይታመናል። እንዲህ ያለው ዛቻና ማስፈራሪያ ግን ከ2 ዓመታት በላይ ከብልጽግናው መንደር እየተነገረ ያላንዳች የተግባር እንቅስቃሴ የሚተረክ ተመሳሳይ ድርሰት የሆነባቸው ጥቂት አይደሉም። ሻዕቢያም በአሁኑ የአብይ አህመድ ንግግር ላይም ባይሆን ከወደ ብልጽግና ተከፈተብኝ ያለውን ውንጀላ በተመለከተ ምላሽ ሰጥቷል። ቃል አቀባዩ ብልጽግና በኤርትራ መንግስት የኢኮኖሚ ፖሊሲ ላይ ሐሰተኛ መረጃን እያሰራጨ ነው ብለው የብልጽግና ሰዎች በኤርትራ ላይ የስም ማጥፋት ዘመቻን የሚያካሂዱት ኢትዮጵያ ከገባችበት ውስጣዊ የጸጥታ ቀውስ አቅጣጫ ለማስቀየርና የፓርቲው የባህር በር ጥያቄ በቀጠናዊ መረጋጋት ላይ የፈጠረውን ስጋት ለመሸፋፈን ነው ሲሉ ይገልጻሉ። ብልጽግናን ውስጣዊና ቀጠናዊ ግጭቶችን በመፍጠርም ይከሳሉ። የአራት ኪሎ አስተዳደር አማራን እንደመሸ ጎዲዮ ደቂ ዓድና ዘረባ ይብሉ ሕፅር ብዝበለ ኣዋሪድዎ እዩ ዝበሃል እዚ ኣዋሪዱና ኣብ ዝሓለፈ ግዜ እውን ዶክተር ኣብይ ንሕዳ ሰሚዕኹሞ ፓርላማ ዘይብላ ሃገር፣ ምርጫ ጌራ ዘይትፈልጥ ሃገር፣ ቋም ዘይብላ ሃገር፣ መንእሰይ ካብ ዓዲ ተባር ሃገር ሓቁ ምዚ ሕጂ ክብሎ ፀኒሕ ሓዊስካ ኩሉ ሓቁ ኣብ ኤርትራ ሲኢካ ኣብ ኦልድስተን ኤጅና ንነብር ዘለና ወላ ሓንቲ ኤርትራ ወላ ሓንቲ ነገር የለ ጥዑይ ብረት የለ አየር ምግደፎን ናይ ቀደም ንሰን ከማን ካብ ደርጊ ካገለ ዝማር ኮኑ ዝገዝዎን ከይመስለኩም በቃ ኣብ ግዜ ደርጊ ኣብ ግዜ ገለ ገዲፍዎን ደርጊ ዝሃደመ ገለ ከምታት ገለ መለምበር ሻዕቢያ አየር ኣይትገዝእ ወሪድዋ ሻዕቢያ ወላ ሓንቲ ኢንቨስት ኣይትገብርን እያ ንኤርትራ ኢሎም ምክንያቱ ኤርትራ መፃኢ ከም መፃእን ጣሽሚ ኣይርእዋን ኤርትራ ከም ሓንቲ ፈይለድ ስቴት ኮይና ክርእዋ ስለዝደሊ ሲያስ ብኤርትራ ስለዘይሓስብ ብሓፂሩ ብትግርኛ ገይሩን ዝሓውና ፅቡቅ ገይሩ ቀሪብዎ ነይሩ ብዚቶም ኣምሓርኛ ቀሩብ ጣሽሚ ትኾኑ ቀዳም ስር ኢትዮጵያ አብይ አሕመድ ሚግ 21 ሒዝኩም ትፈከሩ ንሕና ፎርጂ ዝዓጠቃ ነፈርቲ ውግእ ሒዝና ኣለና ክብል ንኤርትራ ዘነፃፀረ መጠንቀቕታ ሂቦ
ቀዳም ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ኣብትሎም ዝሃቦ መግለፂ ንጀነራል ጻድቃን ጀነራል ሰሞራ ዩኑስ ዘመስገነ ኮይኖም ንሱ ፎርጂ ዝዓጠቑ ነፈርቲ ውግእን ኣዝያን ዘመናዊ ዝኾነ ነፈርቲ ውግእ ዓጢቕና ኣለና ክበል ሎሚ ፈኪሩ ቀዳም ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ኢትዮጵያ ናይ ዝኾነ ኣይትደልይን ናይ ባዕላ እውን ኣይትህበን ዝኾነ ትደልዮ ተወራርዶ እውን የለን ኢሉ ንመበል 9 ዓመት ሃይሊ ኣየር ኢትዮጵያ ንምኽባር ሰማይ ኣናብስ ኢትዮጵያ ብዝብል መሪሕ ሓሳብ ዝተዳለወ ምርኢት ኣየር ጸሊም ኣንበሳ ኣብ ከተማ ቢሸፍቱ ሎሚ ዝተኻየደ ኮይኑ እቲ ቀዳም ሚኒስትር ኣብቲ እዋን ኣብ ዝሓለፈ መልእኽቲ ኢትዮጵያ ምልክት ትንሣኤ ኣፍሪቃ እትኸውን ሃገር እያ ኢሉ በሚቀጥሉት 5 ዓመታት አሁን ያለንበትን የአየር ኃይል አቅም በእጥፍ ደረጃ ለማሳደግ የኢትዮጵያ መንግስት ግልጽ እቅድ በጀት እና ምንጭ ለይቶ ከዋና ዋና አምራቾች ጋር በትብብር ስራ የጀመረ ሲሆን ዛሬ የአራተኛውን ትውልድ የመዋጋት ብቃት የገነባው አየር ኃይላችን በ2030 ወደ 5ኛው ትውልድ የሚሸጋገር በቁጥርም ከተዋጊ አንፃር አሁን ያለው በእጥፍ ቁጥር የምናሳድግ ይሆናል። በአየር ኃይል መብቃት ማሳደግ የሚያስፈልግበት ዋናው ምክንያት በስጋና በአጥንት ድል ማስመዝገብ ያደረ የቀረ ስርዓት ስለሆነ በቶክስ አቅም፣ በፕሪሲሽን፣ በቴክኖሎጂ ብዙ ምሽጎች ማፍረስና ውጊያን ማሳጠር ታሳቢ ያደረገ አቅጣጫ እንከተላለን። እያንዳንዱ ኢትዮጵያዊ ውድ ስለሆነ ቴክኖሎጂን በመጠቀም የሰው ህይወት በመቀነስ የምንፈልገውን ድል ለመጎናጸፍ እንዲያበቃን በሚቀጥሉት 5 ዓመታት ቢያንስ አሁን ያለው አቅማችን በእጥፍ የሚያድግ ይሆናል። ኢትዮጵያ ለወዳጆቿ በሯን እየከፈተች በትብብር ለመስራት አብሮ ለማደግ ለመማማር ራችን ስትራቴጂ የኢትዮጵያን ክብር፣ የኢትዮጵያን አንድነት፣ የኢትዮጵያን ብሔራዊ ጥቅም ለማስከበር ተኝተ ባይዘወይ ሰፊሕ እንዲቲ መብርህታት መግለጽታት ገለመለ ግን ኣይርሸው ገይሮም ነይሮም ምናልባት እንተዘይሪኢኹሞ ማለት እዩ ከምዚ ትሪእዎን ዘለኹም Sorry, then reposition coming to waters are from our right. ሕጂ ባይዘወይ ኢትዮጵያ ናብ እፅዋር እንድሕር ዳ መፂኻ ናብ ፕሌን ናት ኦንሊ እዚ ዋር ፕሌን ጥራይ ዘይኮነሲ ዋላ ሲቪል ፕሌን ንባዕለ እንድሕር ዳ ሪኢኹም ኣብ ኣፍሪቃ ናምበር 1 እዮም ዝወዳደሮም የብሎም ሆነስትሊ ስፒኪንግ ማለት እዩ ማሲ ሰዓት ኣብኡ ብዙሕ ነገራት ኢንቨስት ይገብሩ እዮም ኣብ ኤርትራ እንታይ ኣሎ ወላ ሓንቲ ሻዕብያ ሓንቲ ኣየር እኳ ናይ ሲቪል ኣቪዬሽን ወላ ሓንቲ ኣየር እኳ ሓንቲ ኣየር መጓዓዝያ ናይ ሰባት ክትገዝእ ዘይትኽእል ዘሕዝነካ ነገር ማለት እዩ እንታይ ኤር ሾው ትገብር ትኽእል ኣብ ኤርትራ ፅምላሊዕ ወይ ዘና የንበጣ መድሃኒት ገለ እንጣሽሙ ዝገብራ ገለ ወላ ሓንቲ ማለት እዩ ወላ ሓንቲ ኣብዚ ከዓ ንኢሳያስ ታሽሙ ገይሩሉ ኢሎም ባይዘ ወይ ናይ ቴክኖሎጂ እዋን ዩኒቨርሲቲ ካብ ሰራዊት ኣብ ሳዋ 10 ግዜ ከይትካ ዓሊምካ ድራር ጥይት ምግባር ገለ ይኮነ ሎሚ ክንደይ ብዙሕ ሰራዊት ኣለካ ዘይኮነስ እንታይ ዓይነት ኣፅዋር ኣለካ እንታይ ዓይነት ኣፅዋር ኣለካ ነቲ ፅዋር ከዓ ገንዘብ ይሓትት እዩ ሻዕብያ ግን ወላ ሓንቲ ኢንቨስት ኣይገብርን በትሪካ በቲ ግን ኢሳያስ ኣይኮነን ዶ ምስ ኢትዮጵያ ኣበት ዘለዎ ዓቕሚ ክገጥም ምስ ጅቡቲ ክገጥም ኣይክእልን ጅቡቲ እኳ በዓል ፍራንስን ካልኦን ዘሎ ይዋ ምስ ወላ ሓንቲ ሃገር ክገጥም ኣይክእልን ኢሳያስ ዓቕሚ ሰብ ኣብ ሰብ ነይሩ ማእልያ ደይብሎም ሰባት ኣብ ኩናት እንዳጠጠቕካ እቶ እንዳበልካ ማእልያ ደይብሎም እንዳገበረ እዩ ዝኸይድ ነይሩ ብሓይሊ በቃ ብረት ዋትኤቨር ማሪኾም ብኡ ገይርኩም ተዋግኡ ሓደን 10 ሓደ ንክንድዚ ንሕና እኮ ንማረ ከም እንዳ ነቲ ሰብ ኣደም ቂርዎ እዩ ክበሃል ዝከኣል ዘይቀልዓሎም ኤንወይ ግን ኣብ ኢትዮጵያ ብዙሕ ከም ትሪእዎ ዘለኹም ውዕሉ እትዮም ኣብ ፅምዶ ዘለዉ ተጋሩ ሕጉሳት ኣይነበሩን በዚ ኣብ ፅምዶ ዝነበሩ ተጋሩ ሕጉሳት ኣይነበሩን በዓል ወላሂ እንታይ እዩ ክበለ ኣላ ወላሂ እንታይ ክብል ኣብዚ ፅሒፉ ዘሎ በዩኤኢ ሄሊኮፕተር ይኸህሉ ጉራ ናይ ዩኤኢ ይኹን ናይ ገለ ኹንዚ ኣብዚ ዓለም ዘለዋ ኩሎም ባዕለን ስርሐን ኣየር ማእስ ኮይነን እዚ ከዓ ከምዚ ነጢራ ምርካብ ዝሰኣነቶሲ እንታይ ትብል ዝበሃል መፂፅ ኸይላቶ ገለ ዝበሃል ናይ ዩናይትድ ኣረብ ኢማራት ሄሊኮፕተር ጌርካ ጉራ ይግበር ዶ ገለ መለ ዶ ናይ ዝኾነ ይኹና ካብ የኤድዮም ገዚኦመን
راشا ديم هيبمم قال واتس ايفرسي كم زلوا مأمنوا حج صيكم افتناي تكنولوجي افتناي اصوار افتناي درونات افتناي قال تقرا يكون ايرترا ولا حنت يبلن ولا حنت غبرك لا ስለዚህ ሎማ ቴክኖሎጂ እዩ ኣብዚ ሓለፈ ግዜ ኩናት ናይ ትግራይ ንባዕሉ ሲ ማልያ ደብሎን ከበድቲ ብረታት ከም ዝነበሮም ንፈልጥ ነተን ከበድቲ ብረታት ብድሮን ገይሩ ከመይ ገይሩ ኣንቁር ኣቢሉ ኣብ ከላሽን ጥራይ ከም ዝዓጥቁ ገይሮም ሪና ኢና መቸም ታንክ ትሕዞም የቃጽላ ወላ ብንእሽተይ መኪና ቶዮታ ኮሎ ተቃጽላ ናቱ ኩሉ ሎሚ ብካሜራ ብገለ እንዳራዩ ኣይሕልፍኻን እዮም ማለት እዩ ባዓይቡ ድሮን ፀረ ድሮን ካልእ እንተዘይብልካ ወላ ሓንቲ በዓል እስራኤል ኤርዶም ስለ ዘሎም እንታይ ንበዓል منخاتو بعد إيران قلنا زمزي كم يجرم ديم زمكنوا تي أطوار سلزلهم بركدهم كم تفق النيرة إيرتراون بزعبة عبية من أسنا يكون إيرترا تعب خاب إسرائيل هون جن إسرائيل أقول تروف أطوار سلزعته زمزة مزح حيلي يبده هو سلزي إثيوبيا بس حساب سلزه هون قال أكون يكون معدنات الله ما تيسي عد كله أطوار يزواج الكاز تخص الكاز حجي أسرع عدن كفل الزمن مالتي سياس قلنا نزي فتسي من داشمي قبراني من يا الوان باريات بالله بزيلا أتا حسن عسكي الوان باريا أفتن راو حفتني سوري جزازي نين دافت حوان مر ندابارو تايكون قريت هاي تحزن ما حفتي أفتن ده هقدفتني سلازي كمزي يزلو مالتي ده هقدف طريق خايم جن سيكا بزيكا عروق طريق خايم كم معالزي تري ود لهم درافايزي فطورهم زي منو خان مرحبا عليك يا ري من قد يزلقو زادر في دس دبولو سب نحرالو بواتساب فنقل تخونوكم يا فنقل تسعسعنا سلازي كسدلكم خيلي انا كان داستا مغركو اخزوري حجي كلاكم سلام بلالكو دقيري يلا جدنا زغر مكان نجر نيبعل زيادة عشاء درافي إزسي أبز حلف جزء أبشودن ورد حفتري ولا ورد حو مستوى موسيقى نياتات نابشودن مزيو نجرناكم نيرنا كابتم حبيو أبجزع زتروفوي ترديهم ده مستوى درفت خب عدج مزي كابتم نيرترا نغيملوس حبيو زتروفوي مالتي حكون حدا ورد محارز بحر حونا عن تويزين تايل صحيفري أبز قربا جزء سي نواي دبابة أمتى لكم نيرنا بزي ذكرتهم نواي دبابة سي أنا قدمي أنا زي قدميت كوينة برد حيزة كابز موت بدحرت كوينة زراف إلى هو تيك عقب سلازي حشاني أزدر في النيرو يوم ما سمعهم يدركم ناي نوايد ببز ولا سمعهم يركم قدميت كوينة برد حيزة كابز موت أبدحرت كوينة زراف نابلكو كنا بريز دلي قبل لك ألك كما أزي حجري كلهم قبل لك ترازي كنا باجوي درجة كلهم تم درسنا هيك كم جاء إذا سبزي أب شحن شعاتن 29 شعاتن imagine أب تكوناتنا إيرترا إثيوبيا زنورلو مالتي نتعلم سوا مسكده كابا هاديمو سوداني خيلو زي طرات يترو يوزلهم هذا حجي سبايك مسل لا على بدر في جغنا خمس زدلو أب تجزي خنات imagine أب جزي خنات زهدمو مغا تم زغو فيهم كم بعال في حرا في ستوك هاد مستحسو كم بعال زتري ورلوهم مالتي نتعلم سوا إلو خيلو زي كابون السودان هاديمو كاب سودان كا نسعود عرب زخد السبي مالتي يقول سبز فوتي تاريخه حدش هيكون حسابه مو يجي مدام يكون زقر من نازل مدام سترا زي يكون زحت هدمو قالوا يا حدش بوست جمره يكون بن حسابه مالتي ازي كدعن فرحن ها كناسو تبعن بقى خمزي دفارن كوينو كقرب كم زحترو لهم وايغر مكان للي اندابل خدرف كله حديم كوي وصنتم سوا كابير تراسي مخا اب غيزي كونات هاجرسي اب كونات اتي الله بحال كله حسبوا اب تشعو خمس حجي نقحات ينبرن حزب ايرترا ناي بحق ني ايرترا يلو زقالس زلو ندوب يلو بعد ما يلو ايز مسلون اب تغزيت يم حديم بعد زي لك كم بعد ارجع حقوسو كم بعد ود طابا حجي كم زياتهم عينت
أزيوم بزحز اللوم رسحات زلوم حماقات إيرتراويان قصير كازودا يكون سبب هاديمو وجس حجي أبزي لا لخم حدا تبع لكع ثاني وايد بزبلة أبزوم دك عدنا إخا ترخلا مالتي معورد لو ماس أبزي ما تكون معفارة يكون الحجي أنا قريب ولا نجي تفونز بحال شيء حاونا قويتهم تنفوتو بزحت فوتوهم زح ساعات زلوي قويتهم تسفاي جبرس الأساس بعد ممهريو ندا يجي صحف حق دوخ نزارب يبل أنا أب هاجر إن كل لوخي سدتني نيره أبجزء هاجركا مالتيو سلام تحرموكا كتمهارن كسرحن زي تخيل بقفان شقرران كتنبر انتو خينكا كابز زخف سدت هالو دي بلالو زيات واحد حق يكون تندك عدنا حقيقة زي انتي قد لازيا انتي قد لازيا حجي كم جاء من الصحافة زي درافا إن شاء الله تفونز بحال فنو سيكا خمو عند باريخ ماري فلتن أبزوا جنباسي حسابه من هيزبا جنبار تقادر تنيرنا إلا مسي أكندي أب عدس أب سدت ينبرو مالتي انتي صحيفو مسلكم انتي لو مليسوا له أبا كم ذا تريواز اللهم مليسوا له زي تفونز بحال كتمهارن كسرحن زخلكا أمين زخلأكا يلن كتسرقن كاب هاجراو أقول كتهدمن جن بلأ سلازخوني أي كألن يبلالو سلام دا كم إرتا سلام زلوا هاجر كألو ديو ما أتزارب لك هذا أمبر كم زي سبيزي أنا لخبات أيرا أخون تفهمنا مالت نعلم لخبات من قالاوتي إذا كلهم ناي هقدف درفتزي كم بعد سام برهاني هاي لجبرو تفهمنا ود تقول مالت زي أنا من تأم تقاديلو أحدهم كنا برزي كل تخيلنا مسك قادرين أتوم وصيتو سنتاي تايو كويس قربنا هذا أبزخ أنا عقبة ورقة حجم كايم زنورو إرتراسي كمل سايكلني بوليتيكا عقبة حديثهم بايزوا ورقة زوهبهم زياتهم ما ننسى ورقتكم ما يكلني unless بوليتيكا عقبة حديثهم مالتي سقع كندي لخابط مسكونه قل ورقتهم مسحازوها قمت لهم نتسرعات يدخلوا له مالتي هذا سخف نكرات الله نزي ملي شلو قال ملا ملسوني بيني أنا أبتكمت ده حراي دمسس أبيلو بلوك جيرو طفيو مالتي ما يزغبر كاوي زو ان حدا مر يلاتو مناتو ملي شلو نالو بزيدي امو انتي كتبا قطدا ابسدس سفير كالا خبل ولا حقو ابا هاجر كاتيخا زي تنبر زي تسرحن نتا هاجراو بارنت ها اتكوا بزي دموز من هيوتكا اتمزمزو ديخا اغلغلوت بلا زل خايلوا كجات عب مسيلا بعد زي انتي بلصنياتاتهم دك عدنا ازيهم بلصنياتاتهم زي سنخاسي حصا ورطم لهم زبحال بزي سنوم حصا ورطم سدروم اب دغه وچيوم نبعلهم اب دغه سفيروم سي نيرترا نخمالالوسو ግን በቃ ቱታ ዝገር መካኳል حرا اب دغه መጮም ቦክስ ደም ጻወት ዘለው እንታይም በዓለ ዝሕጅ ትሪኦም صلاه ኤርትራ ገንዘብን ሓሶትን ዓቲቆም ይመጽሉ ኤርትራውያን ድማ ሐቅን ሓድነትን ዓቲቅና በቴክኖሎጂ ተሐጊዝና ክንምክቶ ይግባእ ኣብ ዘመን ኤአይ ስቅታ ማለት ስዕረት ይብጥርያ ስለዚህ نقل حف بل كلها إني تتعاز كتت أم معبراو مراخبي كتت ندحنت هاجر كاو الدحاو باي ويقول عبد الله خطوة عجب زرما أنسب سرح سم خطة قس هاجر وين سب حقوته راي عائلاتكم وراي فقلت داس حويا فعل زهلاي مهلا انك عاسر حو قبته وفاي كويت بلو بره طلبته خبر مهدفاويان سوعتك كلوان بتحت الوقت العلز موته سانكو خلا سو لسان استلخته اصقب بعدي كي قرب استعكسه اسعكم እዚአቶም እንታይ መስለኩም حق زربا هاجر ملء تبلاش እንዲ ዘሎ ስነ ምግባር ስነ ልቦና ትገለ ኩሉ እንታይ ኮይኑ መስለኩም ተበላሻ ብጥሩስ ተበላሽ እዩ ዘሎ هاجر ملوزي تبالاشي يزلو زي ما سنتاش ميغير كازر يكونن مالتي قدفو موزي عنتوي دكتور ابي زبلو كوبايزو وي كحفرنا يزغبو كم زيغا خم هاجر زي حقو كوي ناي قدم ميغات زنت تراريخو مزي تو ايثيوبيا زلو تكنولوجي اسياس حيزو زلو تكنولوجي مريو نريومو زفلالانا زي كوي الو ايثيوبيا بلا عند ريوا انت عندك تطلع والله افتح تخا ارتخا رواني ادغ بقل زمن غيرو ولا كانوا الو كان عيبتك هذا كمين بحب الاسوا الو ايغو كان زي اكو غيروا زلو بقى ناب اولدستن ايج كو ايميليشن زلو يردانا له ابكا على ما بيت حنبب ابي تقصلالا نحنا ندحرت نابي نحنبب لنا ندحريت كمش انت جمال مالتي ندحريت اجي
እንዲሕና ይባሐቅ ዜጋ ኮንካ በሃገርካን በህዝብካን በመጻኢኻን ትግደስ ኮይንካ ከተሓሳስባካ ይዝግባእ ሎሚ ኣብ ዓለም ዓቕሚ ሓይሊ እንተዘይብልካ ዝኾነ ድላይ ዝገብረልካ ዘመን ወይ እዋን እዩ እንታይ ትገብር ትኽእል ወላ ሓንቲ እንታይ ትገብር ትኽእል ወላ ሓንቲ ስለዚ ብውሕዱ ሲ ዓቕሚ ክተጥርይ ይግባእካ ማለት እዩ ታሃገርና እንታይ ኣምሲልዎ ኣሎ ኢሳያስ ንሪኦ ኣለና ከይሓፈሩ ከዓ እንዳ ህግደፍሲ ከምዚ ኢሎም ዝልጥፍዎ ከዓ እምበሪ ባዕሎም ካብ ዝልጥፍዎ ቤት ምግቢ ማርያና ገለመለ ቤት ምግቢ ማርያና ከባቢ ላሳለ እታ መኪና መረእዋ እታ ሚኒባስ ከምዚ ኣብ ዝኾነ ዓዲ ከይድካ መኪና ይትርኢ ካብ ኤርትራ ካ ትረክብ እዚአን ከም ንቅርሲ ገለመለ ከመና ይትረክበኒ ካሎም እቲ መናደቕ መረእይዎ ነዚ ሲ በቃ እዚ ትዝክርዎ ደቂ ዓድና ቤት ምግቢ ማርያና ከባቢ ላሳለ እንታይ ማለት እዩ እንታይ ሰናይ ነገር በቃ ከምዚ ፅቡቅ ነገራት ዝረኣዩ ገለ ተሓዝን ኢኻ ብዛዕባ ናይ ኤርትራ ተዛሪብካ ዝውዳእና ኣይኮነን እንድዩ ጅስ ጓሂ እዩ ዝመፀካ ዳሕራይ እቲ ዓሰብ ዘይነብርሉ ዝገርመኒ ኣብዚ ኣፍ ልቦም ዓሰብ ኢሎም ፅሒፎም እንተሪኢኹሞም ኣለኹም ኣላ ደቂ ዓድና ጎዳምኛት ጋር እንታይ ንምባል ዓሰብ ኣብ ስደት የላን ንሳቶም ኣብ ስደት ዓሰብ ኣብ ኤርትራ ደቂ ዓፋር ከማነ ገፊፎም ዓሳ ክበልዑላ ይከኣሉ ደቂ ዓፋር እቶም ደቂ ዓዲ ጃላብኦም መሕዲጉ መንጢሉሲ ስደተኛ እዩ ገይርዎ እዚኣቶም ካብ ስደት ኮይኖም ኣብዚ ኮይኖም እዚኦም ሕጂ ዓሰብ ከድሕኑ ከሎ እዚኣቶም ጣዕዋ ዝመስሉ ከክንዲ ገለ ኮኑ እዚኣቶም ንፍትሒ ጠጠም በሉ ንመሰል ንሓቂ እምበር እዚኣቶም ባራይ ምኾኑ ትሪኦም ኣለኹም ዶ ከክንዲ ሓርገፅ ኮኑ ስኢካ ዳብል በርገር ክበልዑ እንዳውዓሉ እዚኣቶም ኣብ ደገ መፅኦም ከመይ ኢሎም ሃገራውያን ክኾኑ ዝኽእሉ ሃገር ገዲፎም መፅኦም ብሽም ሃገር ዕቑባ ረኺቦም ከመይ ኢሎም ሃገራውያን ክኾኑ ዝኽእሉ ሃገርና ሕማቕ ኣላ ኢሳያስ ከምዚ ገይርና ኢሎም ናይ ዕቑባ ወረቐት ለሚኖም ወረኺቦም ዓሰብ ከኣብሉ ካብ ደገ መፅኦም ጃህራ ፈኸራ ድንቁርና እዚ ኩሉ ኣብዚኦም ደቂ ዓድና እትረኽቦም ማለት እዩ ወላ ሓንቲ እንጣሽሙ የለን ተሓዝን ጥራይ ዓሰብ ኣብዚ ጌርካ ተድሕና ዓሰብ ኣብዚ ጌርካ ዓሰብ ክትበላ ዘለካ ጉዳመኛታት ኣለኹም ዶ ናይ ፓልቶክ ትፈልጥዎ ዶ እዚ ሓይሊ መንእሰይ ዝበሃል ኣነ ተቃዋማይ ናይ ሓቂ ዝመስለኒ ነይሩ ሓይሊ መንእሰይ ዝበሃል ኣብዚ ናይ ሕድሪ ጀጋና ዲ ገለ ዝበሃል ኣድሚን ዝነበረ መንግስቲ ኤርትራ ዋላ ተፀላእናዮ ካብቲ ህዝቢ ዝወፀ እዩ ነብስኻ ፅላእ ቀድሚ መንግስቲ ኤርትራ ትፀልእ እንታይ ከጅምሮም መስለኩም በዚኦም ኣያታትና እዚኦም ኣረግቶት ኣያታትና እንተነይሮም እንተህልዮም ክቆትሉና ጥራዮም ዝደልዩ ንሕና ናይ ፖለቲካ ሕቶ የብልና ናይ ምንባር ሕቶ እዩ ዘለና መሕለፊ ግዜ ስለትጥቀመላ ዘለካ ነቲ ዝፈረሰ ፖለቲካ ናይ ደንበ ተቃውሞ ኣብ 2025 እዚኦም ኣወፈርቲ ዝበሃሉ ህግደፍ ወይ ደገፍቲ ህግደፍ ዘራይዎ ምዕባሊ ከምዚ ይመስል ኣብ ኤሬ ቲቪ ነይሩ ስሙ ባንሳ ንዞባ ኣፍ ዓበት መነባብሮ ፅጉማ ስድራ ቤታትን ምምሕያሽ ብዝካየድ ዘሎ ፃዕሪ ጫዊት ተዓዲሩ እዚ ናይ ምዕባሊ ናይ 2025 ህግደፍን ነዚ ሃውና ዘምፅዎ ናይ ኢኮኖሚ ምትእትታው ኣብ ኤርትራ ኣብ ዞባ ጋሽ ባርካ ጫቆይ ተዓዲሎም ኣብቲ ሓንቲ ካ ዝገበሮ ኣብ ከተማ ዓዲ ቀይሕ ካብ ንዞባታት ዓዲ ቀይሕን ሰንዓፈን ዝተዋፅኡ ሓረስቶት ኣብ ምፍራይን ኣገባባት ኣከሻሽና ድንሽን ምቆዶ ዘርኢ ድንሽን ዘተኮረ ስልጠና ተዋሂቦም እጂ ስኻትኩም ድንሽ ዘርኢ ድንሽ ኣኽሎባ ኣከላክል በጃኻ ማለት ብሰላም ክድቅስ ዝወድግ ደፍ በጃ ኦራይ ኮይስ ኦኬ ዳን መሰረት ካዛርቦ መሰረት ሰላም ኩላኹም ዓበይቲ ኣሕዋት ኣብ ዘለኹም ዋላ እቲ ወዲ ዓድና ባባ እንታይ ንኽንብለካ ብዝኾነ ኣብዚ ፅሒፈ ኣለኹ እቲ ቃላቱ ገሊኡ እዚኦም ብምንታይ ከጅምሮም መስለኩም በዚኦም ኣያታትና እዚኦም ኣረግቶት ኣያታትና እንተነይሮም እንተህልዮም ክቆትሉና ጥራዮም ዝደልዩ ንሕና ናይ ፖለቲካ ሕቶ የብልና ናይ ምንባር ሕቶ እዩ ዘለና መንእሰያት ሕጂ ኣነሲ ዕንጨቲ ቆሪፀ ፈሓም ኣፍሒመ ገለ ገይረን ስድራ ይኣለ ነይረ ብኤርትራ ያፌት ዝበሃል ቅድሚ 2 ሰሙን ፈሓም ኣፍሒምካ ተባሂሉ ተቆቲሉ ንሕና እዚ ሰብኣይ ክዛረቦ ፀንሐ ዓብ ሰብኣይ ኣብ ዘሎ ናይ ፖለቲካ ናይ ክት ናይ ዓበይቲ ሃገራት ምስ ኢሮጳ ከመይ ጌርካ ዲስካስ ገብር ፖለቲክ ከመይ ጌርካ ትሰርሕ ገለ ክብል ፀን ናይ ህላወ ምንባር ናይ ሕቶ ምንባር እዩ ዘለና ክሊር ክንገብሮ ብዛዕባ ናይ ፅርግያ ብዛዕባ ናይ ገለገለ ሰዓት ናትና ናይ እዚ መንእሰይ እዚ ተሰዲድካ ማለት ኦኬ ሕጂ ኣይተዛረብ ኣታ ሰብኣይ ያዛርቦም ባ ኣብ ኤርትራ ፈሓም ኣወዳዮም ማይን ጎት ኣወዱን ኢልካ ክልተ ጌርካ ገዛ ሲወዱ ደፎም ወይድ መሰረት ሕጂ ኦኬ ንሕና እንታይ የኽብል ደልየ ኣብ መንጎ እትዮም ዓበይቲ ኣያታትናን ኣብ መንጎናን ዘሎ ፍልልይ የኸርእዮ ደልየ እቲ ኣብዚስ ኣረግቶት ኣያታት ኢለ ፅሒፈ ዘለኹ
أمونغو من تفاتير دولة في اللي إزيو نحنا نايمن بار حتى خنبل كلنا نصوم أبناء هلوسا ناي بوليتيكا 4 تصرف زلوا قالات اللاتني حساول اخباط لقمات السوميوم أبناء كلا علم آتيوم دولو نحنا نايمن بار حتى سرقيا خسرح تخوين بساعات منسيات خسرح دي تكل أقرب تولي بساعات منسيات يختكل يونيفرسيتي عطيخا جن مرسي عبد هاجر أو تيخا أكوا تيا يناس زبلاسي أب كوليج شما هيرومس أب زملت إمنتي أنا كوليج تمرتو سوري صراحة ما تعرفني حاجات فوق حسب صراحة ما تعرفني سوري تشاو ما يقرأ أوكي ثانك يو صراحة كيد عربل حيل ما نسي كم زمان مثلا نيرو هي بيجرش زيرو عنده ودك مدر أبو وقال لي أخبر كقعد كثر أخلي خاف تفالتوكسي سبج مثل نيرو صراحة ما تعرفني تشاو صراحة كنا مزي وحجي حسابات ودعته عامي سينو هادامي نتي أنا كوليج مسكرسي أبزمت يوم نخي كتسلواس أبزمت يوم مسانا أبزي زيت أكم تمرتات كوعلو لو نحنا نتي يوم شامنا كفلو قاريتنا تسددنا سباتسي مسانا يمهار لو تيوم أب كوليج نبور من إسيا كساب كنديتي مورال ناتهم كساب كندي تنكفلكم حسابو إيماجين قبرو هذا سبسي 10 عامات زمهر انتي يخون مسلكا رأيتها تقميت إزغوينا بتتمرتي كله فيهم زبولو خازيوم أمون غزيوم آياتاتنا أمون غزيوم عبيت حواتنا ناي حوتو منبارن ناي مهلاون زي مهلاون يزولنا نحن زيوم من إسيان قال كل جزء بوليتيكا يبلونا بوليتيكا يتزارب تمرتخا قبر بوليتيكا زي سرع محدرة سلا زولو بعدنا بناي بوليتيكا قداي واتسينا لنا ترديكمني شحن حموشة 200 شحن شو عتى 200 سبت انت اللي بزخا عدوس أبي إذا يكون فقرة عدوس ولا زلوا يزق كبابز أب كم زبايتاتها كله سجى كابزناتنا شحن حموشة 200 سبعة أبتنا كال إسف شحن شو عتى 200 بقداي متى يزار بقداي عدو عدنا نخنصل زغبرنا جن نخنصل كل جزء تسعر جن السميم نحناس من إسي مساتاي حاسب كاتباهلي إسرالو تلك يامسي هو مو قدان ديو قال أمو أوكي نحناسي أبتم عدمو يأكوبنا أبتعدمو نمهر أبتعدمو نسرح أبتعدمو نهنت شعو نتين هاجرات قدانا زحاسبا زلوا بعق مناخ مكتة تزقو بروكا حاسب كايلوم يأسروها وتي كايلوم بوليتيكا خيت زاربو بلوها زيوم آياتاتنا يدبلوكم دولوه نخيت نبر حتى نايم من بعد نخيت العلكة عقمية بالكانو بلخا عقمية بالكان ازي حجي هو موت انت اللي بعدنا بزعبا موتي ناخن الزارب ما أسرت اللي بعدنا بزعبا ما أسرتي ناخن الزارب ميري ازي سبعين انت يخبلنا تصنيحهم كم زي ملكتنا ازي بخيتيهم قلقل هو نبكي بقد عدنا أنس بتعمي عيني دملي إني تصنيحهم من إسيسي أب جراج ناس راح يقولوا جراج كم زين نبرة حسكان ناس نقرأ خلاص إلكتريك كلها تخيل كلها تفدس أما نقد خلاها تولع جراجات نأبنت زي كل سب زعبات صرجاي ده حسب أبي إرترا زين ما كاين إرترا خ قدم 9 زقاتوا حساب حجي بق أفرينو مانو بجمدنا أسر كا قليل زغرا زولا زغول تنقل حاز زغول اللي بتجراي سب زود زولا ميري بسين كنت عيات ماكينات سيدلا زي اللوعد بزعباز أي تبكو يوم دبلخا بزعبات يوم تمال من إسيات حواتنا خمانا بصوتنا بقى مستانا كعسون دا أبقى بدر أنا ينبعال في اللسي أو أسر بيت بوت ساعات حاميمهم مس عارفو ودي هابوني دابله ودي هابوني تيا حموم تنفسوسي هابوني دابلس عصيرمو كليمو دحر خلتا معالتي بعلم كبيرهم مصنيحهم ودو مس مص سبعي موي تصنيحهم لكتهم بياتو ليهم ابز في لا حدا صحفو يحسوا تلي اي كانت بس كباكي يبقى انا بس حد قبقان ما اللي انا برازيل غيرو بقى 150 قبق بهاري موزي عرف زنبر من اسي زي قبق كي صغب زموته بزي تبكي بلخا بزي تحرق بزي بوليتيكا حتى يبلي ناي بوليتيكا مهور يكونكم ناي بوليتيكا ولا عقمي درجة تمرتس أو أي بصحكونا
ترديكاني قال صوتا كمزي انت يمدولنا مسلكا تميلكا بقى ጨጉሩዝ ጠው መንእሰይ ብዛዕባ እምኖት ይግደስ ብዛዕባ ሃይማኖት ይግደስ ብዛዕባ መጽሐፍ ቅዱስ ይግደስ ብዛዕባ ክብርታቱ ዘይግደስ ትሚሉ በቃ በዚ ኦክሲጅን ለኽዩ በዚ አብዚ ሱቅረን ገይሩ አፈቆዱ ጽርግያታት ዝውዕል ወድሹ عارف انا በቃ ኮምፕላሴን ገይሮም ከብሉ ኸሎሲ ሀገረሰብ ብሉን ነር ዓዲ ብሉን ነር ترديكاني التخبرتاتون مناطيلهم أتشيئهم نعم يسمع من سيلن مرزو خلا صنح بايزوي كل حق انديو فليتو صممه فليتو زدق حزبي خازلنا ايكونن ايرتراوسي وصاتنيات كيدم ايرتراسي كمي يغلصوا انتاي زارون فوتين is Eritrea, a country with no internet, no independent media, and no free elections since 1993. It's a dictatorship run by one man for over 3 decades. And every month, over 1,500 people risk death by trying to escape it. In 1993, this country celebrated independence. 99.8% voted for freedom in a UN referendum. People danced in the streets. Today, 15% of the population lives abroad as refugees. That's 580,000 people who chose exile over home. The reason is a system called national service. እዚ ንዓና ይሕድሰናኒ ሓቀይዳ እዚ ኩሉ ኤርትራዊ ዝሓድም ዘሎሲ ካብቲ ናሽናል ስሌቨሪ ወዲሰብ ነፃ ይትገዝኦን ኢኻ እንተዘይ ኮይኑ ግን ጊላ ወይ ባርያ ኢኻ ማለት እዩ እዚ ኤርትራ ከዓ ባርያ እዩ ዝገብሩ መንእሰይ ኤርትራ ባርያ እዩ ዝገብሩ ዘሎ 20-30 ዓመት ኣብ ድፋዕ ብ5 ቅርሺ 10 ዶላር ንወርሒ ስሌቭ እዩ እዚኣ ንሽጋራ ይትኸውን ግደፎም ካልእ ንዝኾነ ስቤዛ ይትኸውን ደቅኻ ስድራኻ سني فتحي فتاوي نحكي نرتقي فتاوي برحنا يوتسعات فتاوي دمسنا يوبسات فتاوي فتاوي نفتت نفحات فتاوي نعبي نايسلت فتاوي عيني اشتي عبي فتاوي فقري معادي تفتاوي نفتت نفحات فتاوي نعبي نايسلت فتاوي عيني اشتي عبي فتاوي ناي فقري معادي تفتاوي نمسني فتحي فتاوي نحكي نرتقي فتاوي برحنا يوتسعات فتاوي دمسنا يوبسات تفتاوي تكشو ميديا بزي أفرلاي بكل هم عدو يعسيو يسوع اللو لعون السبب علو تفتاوي تكشو ميديا ناي كلو نقلو فتاوي نفتت نفحات فتاوي نعبي نايسلت فتاوي عيني اشتي عبي فتاوي ناي فقري معادي تفتاوي تكشو ميديا بزي أفرلاي بكل هم عدو يعسيو يسوع اللو لعون السبب علو تفتاوي تكشو ميديا ناي كلو نقلو تكشو ميديا